دتی انسان نساوزی کنا داندامونا ندی دا طول جدا جدا دی دا دی وخی یو زی کرلی وره طولو تا پتا دا وی دا یو اندام دا بل اندام نروس خطلی چی دا دیر وقت پارا وستستا نروس خطیگم زکا وسب منگا پلس پینزل سرزی که طول جدا جدا کیگو یو اندام با جدا جدا پروتی و بیابا یو اندام ایره ایرشی و خوری خوری بشی گوری سنگ کلی لازو ندی سنگ پیدی و سنگ سترگی و سنگ اندامونا او سمرا تاک باک پی منگا گرزو او سمرا پا غرور و تکبر پا دیز مکبا نخبیگ دو دا اندامونا با جدا جدا شی سلوی خورزی چی قطع پز مکا کی پورشی آباس انسان وخا دا انسان سترگی دا انسان تمام اندامونا چی دی دا پری جدو بانے شروع شی تک زمانگا حیثیت تے زکا خو اللہ رب العالمین فرمائی قتل الانسان ما اکبرہ اے دا انسان دی تباشی دا انسان دی قتل شی دیسیشی منکر کرلے دا اللہ تبارک و تعالی دا ذاتنا دیسیشی منکر کرلے دا اللہ تبارک و تعالی دا پیغمبرنا دیسیشی منکر کرلے دا اسلامنا من ای شیئ خلقه من نطفت خلقه فقدره دے منگ دیسیشی نا پیدا کرلے دیو نطفینا منگ پیدا کرلے او دو بو دے او ساس کی نمان پیدا کر لے او ننچ دے پزمکہ بانی گرزی وہ یار دا ہے دا غزے نوالا او دا دا غزے کوئی دا زمانگا دا زماز وہی دا زمکہ خان دی چی دے کر لے دا خبر رکی چی دا خودے بندو زست آئی ما کتا زمائی ہر اورز ہر اورز دا دے انسان دا قبر دی انسان تاواز کئی مال برازی وشتا دا ستا دا دوکی بز پیو بلکی دا سور ولم خواہ مگر زا لا تمشی فی الارض مرحا مگر زا دا سی پا غرور باندے مگر زا دا سی پا تکبر باندے مال برازی اوہو رگوارے زما پیغمبر صلی اللہ علیہ وسلم وی فرمائلی چی پا دی قبر کے پیو ناکار سڑی پسے چی کم لڑم راہ کار کی گیا گا لڑم دا اوخ دا غکتے کم مار چی پا دی قبر کے دے دا آگا قبر دی قبر دا مار زہر چی دینا آگا دمرا سختی دمرا چی آگا پا سمندر کی خپل جبا کا کڑا کی دا سمندر تمام مخلوقات پا مردار شی و دا سمندر نبا ترکول جور شی دا آگا دا زہر پا وجہ باندی چی کلا دینا تا پوسو کی او دیوئے دا تووئے چی من ربو کا او دیوئے چی ہا ہا لادری ما تسپا دا زہر